استادان، دانشجویان و حاضرین گرامی، خاطررسان می‌نمایم که در تاجیکستان تشریف آوردن استاد عزیز خانزاده عبدالرحمن راهبر دستگاه حزب خلق دموکراتی تاجیکستان. استاد خوش آمدید. برادر عزیز ارجمند رحیمزاده شاهزاد معاون رئیس کمیته اجرایی حزب خلق دموکراتی و مرادزاده جورابک ارجمند، استادان، کارمندان و دانشجویان گرامی، سرول همه شما را از نام ریاست دانشگاه دولتی تجارت تاجیکستان به دو صحنه مهم، یکی تجلیل روز زبان دولتی و دوم زبان دولتی که تاریخ بیش از 6000 ساله دارد برای خودشناسی. نوری پرزیدنت محبوب کشور پیشوای معظم ملت محترم امام علی رحمان ابراز داشتند با زبان تاجیکی و زیباترین زبان‌های دنیا به حساب می‌رود. تاریخ باستانی و فرهنگ و تمدن کم نظیر ملت انشا گردیده است که با جای رشد و حتی موجودیت آن ایجاد شده هم نفس و هم قدم ملت تاجیک و الهام بخش فعالیت علمی و عملی بوده است. باعث افتخار و شادی و فرهمندی است که در زمان صاحب استقلالی حکومت مملکت به خصوص پرزیدنت کشور محترم مقام و جایگاه ارزنده و رشد من بعد آن توجه بیشتر ظاهر نموده تدبیرهای سودمند می‌اندیشد. واقعا حال امروز به حساب می‌رود، زیرا دولت به زبان وجود داشتن نمی‌تواند و زبان شناسنامه دولت و گذشته از این یک مادری معنای احترام گذاشتن به ملت، مادر، وطن، دولت صاحب سطور و واسطه پیوند با رسالت تمدن سرفرازی است که ما و شما کسب بسیار هم پرشرف و زحمت طلب یعنی آموزگاری را پیشه نموده ایم. زیاد را در تربیه نسل نورس که آینده ساز ملت هم طلب می نماید. تاریخ مکتب و معارف مکتب شناسی در مرحله ها یاد دارد. مرحله امروزه انکشاف نظریه و عملی نظام مکتب و معارف و تعلیم و تربیت جزء ترکیبی وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان که معارف را ساحه افضلیتناک دانسته نسبت آموزگار نماید که احترام به آموزگار احترام به آینده ملت است. آموزگار شخصی است که با نور سواد و معرفت و علم و دانش از حیات جامعه بیرون میکند و سازندگان و آبادگران آینده وطن را به کمال میرسد. انسان برند اختصاصی به طلبات بازار مهنت داخلی و خارجی جوابگو رشد ساحه معارف و کامیابی و دستاوردهای دانشگاه پیشرفت تعلیم و تربیت رشد علمی وطنی و موقع نمایانتر و اشغال نمودن دانشگاه در بین مؤسسه تحصیلات عالی دارد که شما استادان و کارمندان و دانشجویان عزیز در حفظ پاک و بی‌آلایش نگاه داشتن و ترغیب و تشویق زبان شیوا و شاعرانه تاجیکی سهم ارزشمند می‌گذارند. با همین نیت و آرزوهای نیک برایتان تبریک و تهنیت گفتم و شما پیش از همه صحت و سلامتی برای کار در کارهای می‌بعدتان آرزو می‌کنم. با کمال احترام سخن نوبتی را با استاد عزیز و ارجمند خانزاده عبدالرحمن میدم. با دقت گوش کنید چون که بسیار یک قصه های جالب دارد، خصوصا برای اون جوانی درش قرار دارد. بسیار یک درسی تربیوی، درسی نمونه‌ای میشود. استاد عزیز مرحبا. من قبل از همه سلام و پیام مهربانی برابریت حزب خلق دموکراتی تاجیکستان را به یکباره که شما میرسونم و شما را به روز بسیار هم مبارک و روز فرسانده دولتی جمهوری تاجیکستان صمیمانه تبریک و تهنیت می‌نمایم. دوستان عزیز، تاجیکستان به یک کشوری سور و شادی و تنتنه
мубаддал гардидааст ва қонун дорем, қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи рӯзҳои феҳрист рӯзи холӣ намудааст ва ҳама рӯза як санаеро мо таҷлил мекунем. Ва дӯстони азиз, ин беҳуда нест. Масалан, мо як ҷашни бузурги рӯзи забони давлатӣ. ҳадаф аз ин тадбирҳои бузург дар сиёсати пешвои муаззами миллат аз чӣ иборат аст? ва ҳамин мо заҳмат, ҷонфидоӣ, омӯзгорро бояд қадр кунем ва дар зеҳни мо ҳамеша ин санад рӯзе ки масалан як шеъри нав иншо мешавад, як сухани нек садо медиҳад, он рӯз рӯзи забон аст. ва ҳамин хотир барои инсонҳое ки дар нигоҳӣ доранд, худшиносӣ доранд, ин рӯзҳо яъне як рӯзи муқаррарӣ нест, рӯзи бисёр азизу мӯътабар аст. кадрҳое ки дар ин муассисаи бонуфуз тарбия ёфтанд имрӯз на ин ки танҳо дар бахши иқтисодӣ буда дар сиёсати давлатии Тоҷикистон, чӣ дар сиёсати хориҷӣ бошад, чӣ сиёсати дохилӣ бошад, ҳамеша онҳо намоянд ва донишгоҳ имрӯз ҳамон обрӯ эътиборе ки солҳои қаблӣ низ дошт зарраи кам накардааст, балки то рафт афзун менамуд. устоди азиз хайрулло назарзода, дӯст ва бародари гиромӣ, сипосу миннатдорӣ мешавад, дар ҳамон ҷо холабрезӣ мешавад. яъне ки аз сатҳи донишу тафаккуре ки ҷавонон доранд маъмул хоҳад буд ва дар тақдири онҳо мактаби олӣ бисёр бахши асосию монагор дорад. аз ин хотир чун дар толор аксарият донишҷӯён ҳастанд, ҷавонҳои илмомӯзӣ барои тақвияти шахсият дар ин донишгоҳ фароҳам аст. ва имрӯз бибинед масалан замони инқарад шумо дар як дақиқа тавассути масалан ҷустуҷӯ дар шабакаҳои интернетӣ метавонед пайдо кунед. дар як сония барои мо муҳайё набуд. ҳатто вақте имрӯз мо бо рӯдакиву бо фирдавсиву носири хисраву садҳо ҳазорҳо масалан дар чӣ шароит онҳо таҳсил карданд. оддитарин масалан шароит набуд, масалан чароғ набуд, барқ набуд, вале ки дар ҳамон айём онҳо илм омӯхтанд, дониш омӯхтанд ва ба мартабаҳои ҷаҳонро равшанӣ бахшиданд. яъне тамоми дастоварди мо дар ҳама ҷабҳаҳо дар ҳаёти ҷомеа маншаъ мегирад аз илм, аз маориф. ва ҳамин аст ки пешвои муаззами Сингапур ки бо мӯъҷизаҳо пешравиҳои худ имрӯз ҷаҳонро ба ҳайрат оварданд ва ҳатто аз кишварҳои аврупоӣ дар бисёр дастоварҳо ба мактаб аст. мо навбатак аз сафари чин баргаштем, як семинар доштем дар масъалаҳои иқтисодӣ, дар масъалаҳои камбизоатӣ дар кишваре ки 1 миллиарду 400 миллион аҳолӣ дорад, онҳо аз маълумотнокии аҳолӣ ҳама лиҳоз пешрафта бунёд кунем, маҳз руҷӯъ ба илм, ба маънавиёт метавонад ки моро аз ҳама мушкилиҳо раҳоӣ бахшад. барои донишомӯзони мо фароҳам оварда шудааст. ва дӯстони азиз, як чизро мо бояд фаромӯш накунем ва пешвои муаззами миллат пайваста таъкид мекунем ки мо кадомро дар оянда пеш хоҳем рафт ва пайваста таъкид мекунем ки демократие ки дар аврупо аст, дар амрико аст, барои мо ҳаёи миллӣ дар пайвастагӣ бо арзишҳои маънавии худ бунёд мекунем ва ҳеҷ гоҳ инро фаромӯш бояд насозем. масалан демократия ҳеҷ вақт барои миллати мо қобили қабул нест. ва ҳадаф аз муқаррар намудани рӯзи омӯзгору рӯзи бояд нигоҳ дорем ва ба прогресси умумбашарӣ дар пайвастагӣ бо ҳамаи арзишҳои маънавии худ пеш равем. миллат метавонед пайдо кунед. дар осори даҳҳо ва садҳо бузургони гузаштаи мо ин андешаҳоро метавонед пайдо кунед. як мақола хонда будам иқтисодӣ дар назми классикии тоҷику форс. андешаи Смитро мебиёрад, Адам Смитро ва назмро масалан маълумот ки Смит муаллифи китоби «Богатство народов», «Бойгари сарвати миллатҳо», бовар дорам донишҷӯяки карду ва даҳҳо иқтисодшуносони маъруфи сатҳи ҷаҳонӣ. яъне ки ин гувоҳи он аст ки ин миллат бисёр фарҳанг ҳифз карда тавонем ва ворисони сазовори ҳамин гузаштагони худ бошем. тасаввур кунед,
خانواده تاجیک تقدیم گردیده بود. اینکه این ملت جبر تاریخ رو زیاد کشیده است. هجوم‌های اجنبیان، حتی با شناسان بزرگ شوروی وقتی به تاجیکستان می‌آیند در پیشتاق خانه تاجیک می‌بینند که شعرهای نوشته شده است از قبیل آنجا که در دیار نباشد دیار نیست. در کتیبه در تنه کوب با سنگ نوشته شده است. پیشه ها خوردم و سر فرهادوار تا رسیدم بر لب شیرین یار. فرهنگ و ارزش‌های علمی و همه چیزی ما از بین میرفت و با مانند خلق‌هایی که مثلا در بعضی کشورهای شمال افریقا و یمکن آسیا با مانند دست دادن و بدین وسیله فرهنگ آنها همه ارزش‌های دیگری آنها از بین رفت. ولی ملت سربلند تاجیک با جان خود خطه بلخ و بخارا داشت، سنت والای و دیوان داشت، تخت سامان داشت. کتابی کرد که این زبان از زبان علم، زبان شعر، زبان ادبیات، زبان دربار، زبان کارگزاری و استقلالیت ما نیست یکی از عامل‌های اساسی که فاکتورهایی که مثلا ما رو به استقلال کردن اتحاد شوروی و کشورهای آسیای میانه رو یک بار خانه بسیار دانشمندان ما در مقاله‌های ورق آوردند. وقتی بحث می شود در تأسیس کشورها در آسیای میانه تاجیکستان را در اول در گوشه فراموشی شکل مجموعه جمع کرد و با رهبریت همزمانه شوروی پیشنهاد شد گفتن که ملت اساسی مسئول این سرزمین اصلا تاجیکان هستند. اینها زبانی در قطار بلند برداشتن خودشناسی ملی، بلند برداشتن فرهنگ سیاسی مردم، معرفت حقوق مردم مسئله در جامعه ما یک چیزی معمولی است و من باور دارم که استادان با من در این مسئله هم فکر میشوند. وقتی نفری از ما مثلا تلویزیون دعوت کرده بود در موضوع مثنوی معنوی صحبت کردیم، پروفسور اکثریت شما میشناسید استادی مثنوی صحبت کرد. بعد صحبت استاد از من سوال کردن که شما فیلولوژی در دانشگاه آموزگاری خواندید؟ چون که باید در دانشگاه ملی اکثریت دانشجوها رو میشناختم. نه استاد، من دانشجو شما از کجا آموخته؟ گفتی من از پدر و از بابا کلامم. کنی همون کتابی از پدر و بابا کلام میراث مانده. گفتی سالهای فارسی بود و کتاب‌ها رو نیست کردم، زیر خاک نهان کردم. چون که هر دانشمندی رو که مثلا واقعا اونای افراطی رو از یک دانشمند فرق گذاشته نمیتونستن. همین گونه هزارها صفحه کتاب‌های ارزشمند ملت ما از بین رفت. با آنها در حتی اشیای روزگار خود در تنه کاسه و چیمچه مصرع‌ها شاه‌بیت‌های بزرگان رو می‌نوشتند و بدین وسیله زبان رو حفظ کردند. هزارها همزبانان ما، هموطنان ما امروز در کشورهای مختلفی دنیا هستند. شما می‌دونید امروز اگر ژاپن هم روی فرانسه ببینیم همه بچه‌های تاجیک هستند. هر گوشه و کنار جهان باشیم باید زبان تاجیکی خود را حفظ نماییم. رسول حمزتوف نویسنده بسیار برجسته شوروی کتابی دارد با نام جانکا دمیده، سرش سفید گردیده، همه خویش تباری او جمع میشوند و مژده زنده بودن فرزند را به مادرش میرسانند و مادر داغستانی از فرانسوی توسط ترجمان و مادر رفته لباسهای سیاه را بر میکند، بسیار غمگین میشود و نمیکند. برای من وی دیگر زنده نیست. و این هشداری غمزتوف شیری مادر بر کسی که زبان مادری گم کرده است. جهان تروریسم این امنیت است، خدمت رسانی بر مزاج است و عامل سیوم را آنها نرخ می‌گویند. هر یک سیوم هفته آینده یک چهارمینی‌های سطح بین‌المللی در پایتخت از کشور ما برگزار می‌گردد. کسی اگر
خواهش داشته باشه یک بار طرف کوچه های مرکزی روه فکر میکنه که در ایوان بیگوش گشته است. از نوع ریاست دانشگاه دولتی تجارت تاجیکستان استاد عزیز آژان برای یک برآمد بینهایت و بینهایت پرمحتوا بیناداری تمام اهل کلکتیو دانشگاه ها میرسونند، چون که وظیفه پرمسئولیت دارند. به هر حال وقت و قیمتشون رو در آن گذاشته قدم برجا نموده. ما از زمین تا آسمان از شما بینادار هستیم. از آن وقت که بود در این درجه حزب خلقی دموکراتی تاجیکستان و محمدالله سفر نصراللهی برای سهمی اکثریت در تحقیق هدفهای عمومی حزب خلقی دموکراتی تاجیکستان می‌تونید بردن کارهای تشکیلی و سیاسی، اشتراک فعالانه در کارهای جمعیتی، تقویت بخشیدن و کارهای تبلیغاتی و تشویقاتی و مساعدت نمودن بهره بلند برداشتن نفوذ، استوار گردانیدن موقع حزب در جامعه با افتخار روزی آموزگار سرفراز گردانیده می‌شود. با همین مضمون سپاسگزار و مقصودین و ریحانبی بایگان در مکافات داده می‌شود. دکترای و مقدم ترابای و مکافات داده می‌شود. با همین مضمون سپاسنامه و سفر خدایار محمد ظفرویچ مکافات داده می‌شود. با همین مضمون افتخارنامه و اقوام سیف‌الله محمدعیویچ مکافات داده می‌شود. با همین مضمون سپاسنامه و علیف محمدجان بهرامویچ مکافات داده می‌شود. افتخارنامه به میرزای قطب‌نسا عزیزپولونا دوسنت کافدرای حقوق تجارتی و ضد کروپسیونی دانش گذاشتن در بلند برداشتن صفت تعلیم و تربیت، تیار نمودن متخصصان بلند اختصاص و اشتراک فعالانه در کارهای جمعیتی و مناسبت روزی آموزگاران سرفراز گردانیده می‌شود. با همین مضمون افتخارنامه به دلربای امامعلی آموزگار کافدرای به حسابگیری بوغالتری، تحلیل و آموزش. با همین مضمون افتخارنامه به عبدالله سفر اصحابی آموزگار کافدرای منیجمنت، مارکتینگ و اقتصادیات مهنت. با همین مضمون افتخارنامه به خادر و جمیله مظفرانه آموزگار فن زبان انگلیسی لیسه دانشگاه دولتی تجارت تاجیکستان برای سهمی اکثریت در بلند برداشتن صفت تعلیم و تربیت و اشتراک فعالانه در کارهای جمعیتی و مناسبت روزی آموزگاران سرفراز گردانیده می‌شود. افتخارنامه به حکومت یاسین دانشجوی بخش یکمی اختصاصی 250103 اقتصادیات جهان برای اشتراک در بازی‌های فن در جمهوری آذربایجان سزاوار جایزه در وزن 71 کیلوگرم و به دست آوردن مدال برنجی و افتخارنامه ریاست دانشگاه دولتی تجارت تاجیکستان سرفراز گردانیده می‌شود. تبریک و تهنیت گفته و شما
شما پیش از همه تنی صحت، بردباری و کامیابی ها را تمنا دارید. معلم راهنمایی بهترینی با انگشتی دلش دانش دیدینی چو راهی رستگاری منمایی سزاوار هزاران آفرینی. مهمانان، استادان و همسبقان گرامی، اینک برنامه فرهنگی و معرفتی را با اشتراک دسته هوسکاران تاجر عجم دانشگاه دولتی تجارت تاجیکستان تحت عنوان زبان آموخت بر من استادم که به مناسبت تجلیل روز زبان دولتی جمهوری تاجیکستان و عید کسبی معلمان بخشیده شده است منظور شما می‌گردد. مرحمت پذیرا باشد. جشن دارد این زمان در مملکت آموزگاه، تیرگی را دور سازد نور بخشد روزگار، قدری او خیلی بلند گردد اندر هر زمان، نیست مثل او کسی بالانشین در هر مکان. معلم چراغ رهم توی و دیوی ما فروزان شبم توی و حرفی تو یافته نور از جهان و صبری تو شد زنده هر یک زبان. کتابی حکمت و معنا معلم، چراغ در رهی فردا معلم، و نیرویی که دارد در بساطش جهان را کند احیا معلم. شعر بنامی نیکت آموزگار دارم در انجمن به دستت چون تحفه سپارم، بهر سپاسی خاطر دستت همه فشارم، منت پذیرم از تو دایم برروزگارم. زین رو بزرگ هستی مثل پدر معلم در عالم معانی همراه بر معلم. وجودت پر محبت باد استاد و عمرت پر سعادت باد استاد، چو هر یک خنده آفتاب گل